كبرنا أملاخنا نجزيابير يخون سلامتين خلقاتكم أبزلكم وبوتاخ يبصحكم باستر يوناتان حروي كاب تورونتو كاب كارنسيون بيت كريستيان أبزح حلفز جمرنا تمرتي لومي كنقصلينا كمتي منالبات تكاتل وزلكم سبات ذكرو زكارياس بزبلار استي كاب ناي زكارياس يوت كاب لوكاس قدامي معرف زلو إنا حبينا كنري جميلنا زلونا جزيابير يمسجن زكارياس حدا خبتم أب حدش كدان أب بفلا أب لوكاس أب ونجيل لوكاس بزرزر تاريخه تصحيفه زلو حدا ناي أملاخ سب حدا كهن كاب وجن لوي زنبرة سب كم زنبرة إناني ناينا لومي حصر بزبلة مأتويك بكم يدحري ما نتي سفيح تمرتي أب يوتيوب كن رهبون خلينا جزيابيري مسجن حاسس يتصلوت كنصلي مساك كنصليو كعدمكمي نصلي زلالماون صادقن زخونكا املاحنا እግዚአብሔር بشم يسوع ክርስቶስ አብ ከንጸጋ ዙፋን ከቀሪምና ንጸልይ እግዚአብሔር ልብና ነፍስ ወከፍ ልብና ክትዛረብ እግዚአብሔር በቃልካ እግዚአብሔር አምላክ ክትዛረበና ደግ ቃልካ ከፈተልና بشم يسوع ክርስቶስ እጸልያለሁ ክብር ሁሉ ንዓኻ ይኹን بشم يسوع ክርስቶስ አሜን زكارياس كاب ترجم وابز حلفة جزي خمس رأنايو زكارياس مالت እግዚአብሔር ይዝክር ወካኒ ጎይታ ይዝክር እዩ ዝብል ሐሳብ ዘለዎ ሽምዩ አመጽሐፍ ቅዱስ አሽማት ክወጽ ከሎ አው ከሎ ስቂሉ በግምት ወይ ካኒ ትሽም አብ እዛንካ ስለዝመቀረካ ጥራይ ተውጽኦ አይኮነን አመጽሐፍ ቅዱስ ከመጀመታ ጀሚና ክንሪ ኸለና ከምዚ ክብል ድማ ከምዚ ሰማዮ كمزي كتب الدماء كمزي إلى سميته زبل بزح كم عينت تاريخات مصحف قدوس نركبينا سلزي مستزل له خنتات زت أساسر وكاني مستي نايتهم زول دقلعو مسأي هوت زت أساسر تنبيتاوي زخونة شم كم زخونة بزح مثلنا زرينان مسترات مصحف قدوس نركبينا زكارياس بخو معك أني خنريو خلنا تي نايشمو ترجم مستي أبيوتو زلو كندي نصبرا ناي شمو تنبيتاوين اتي ابيوتو እግዚአብሔር خغبرو زدليو ነገር ዘንጸባረቅ ካኒ ዘሪኢ ነገር ከም ዝኾነ ድማ ነርኢ እግዚአብሔር መስገን ሎሚ ንሪኦ ሐሳብ ብፍላይ ብዛዕባ እግዚአብሔር አቀዲሙ ከመገሩ ንሓደ ፍሉይ ዝኾነ ነገር ከም ዝምድበና ሓቢርና ክንሪኢና ሕጽር ዝበለ እግዚአብሔር መስገን እቲ ንሪኦ ሐሳብ ብፍላይ ኣብ كون دما بترى وجنو أب كرمي أملاخ جبر كانت جبر كله كم لمار كانت نبيت مقدس أملاخ آتيو أتأن كعتن بعج بس حو زبل حسابينا رئيتي بعج بس حو زبل عج وكاني عج كم زبس حو أبزين رئي مالتي سلزي أبتي وانتي كجلجلو خلو توم كانت وكاني لواو يعني كجلجلو خلو نبيت مقدس آتيو زجلجل كميز أمثل السب وكان من مخانو بتراوجن اللوه سجي نناتهم سدراوي كأني بيت سب اللوهم كابت بيت سب دما حدا بيت سب يبصحو دحري دما اتي بيت سب بعج نبيت مقدس آتيو زجلجل كاب ودما بعج دما يفل مالتيو جي زي حساب زي كم حدا نتبي خنريو كلنا حدا بترى وجن زبل حساب نرئي مالتي حدا بترى وجن زبل زلون تاي مالتي حدا كابتناتو سدرا نزنا جرزي تمدبه وجن وكاني حدا بيتسب كم زلون رئي دحري دما كابت بيتسب دما حدا سب بعج بس يحوه بزو قدايزي أبقد ما أملاح قريبو خمسة قل قدمان رئي مالتي جزيابي مسجن من المقدس آتيو كعتن بعج بصحو يبلنا أبزفت عسلت خلت شمونتك على ملاك نجرنا خلو اتمسوي كلهم من أملاح سبات كاب إبراهام جميرو كاب كرميو جميرو كاب آبيل جميرو مالتيو آبيلن كايلن جميرو مسواتي أبكن مجزيبير أملاح يسووا خمس نبرو مسوي يسرح خمس نبرو مع مصحف قدوس بزح تاريخات نركبينها اتي مسوي أبز مدرزي نتي مدراوي زخونه مسوي سريحهم ملكوتاوي زخونه ركب مستملكوت زخونه أملاح زراخبلو مسمر وكأني حدا ملكوتاوي مراخبي بوتا خمس زخونه إنانري وكأني point of contact خنلو نخينا تلزي تي مسوي
اتي اوشت امزلو مسواتي اوشت ما بلبهم استقمت مسواتي زغلصلو وكان اكسبرس زغبرلو حدا اغباب مقد خمس خونه اذا دما بتئزاز እግዚአብሔር ندق سبات ابت وانتي ابتناي بلوي كيدان زمن እግዚአብሔር زرعايو حدا باترن وكادي مقدي كم زخونه ان اند እግዚአብሔር يمسكن ስለዚህ ابزن ريو قندي حساب انتي ابزي بعج بصحو زبل اطان كعطنتي مسوي زبلون كنري خلنا كم نعم لا حسابات كل غزي نتي እግዚአብሔር ابانا زغبرو ነገር اب قدم እግዚአብሔር املاح نقربلو مسمر كل غزي ابوتو كون يغبا ናይ ኣምላኽ ሰባት ኣብ ዝኾነ ይኹን ክንቀሳቀሱ ከለው መጀመርያ ዝገብርዎ ዝነበሩ ነገር እንታዩ መሰዊኦም ዝሰርሑ መሰዊ ሰሪሖም ኣብ ቅድሚ ኣምላኽ ምስ ሰውኡ ድሕሪኡ ካልእ ዋኒኖም ድማ ይገብሩ ሕጂ ኣብ መንፈሳዊ ህይወትና ድማ ብተመሳሳሊ ኣገባብ በመጀመርያ ደረጃ ክኸውን ዝግብኦ ነገር እንታዩ እቲ ንሕናን እግዚኣብሔርን ንራኸበሉ መስመር ኩሉ ግዜ ኣብ ቦትኡ ክኸውን ይግባእ ኣብ ሓዳር መሰዊ ክህሉ ይግባእ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ሰብኣይን ሰበይቲን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ ሓቢሮም ዝስውኡ ለመሰውኢ ይግባእ ደቂ ምስ ገበሩ ምስ ወለዱ ድማ እግዚአብሔር ምስ እግዚአብሔር ዝራኸብሉ መስመር ወከኣኒ መሰውኢ ኩሉ ግዜ ኣብ ቦትኡ ክኸውን ይግባእ እዚ መሰውኢ ድማ በቢግዚኡ ክሕደስ ዝግብኦ ነገር ሕጂ ዘካርያስ ኣብ ቤተ መቅደስ ኣትዩ ከዓጥን ብዕጭ በፅሖ ዝብለና ነገር እንታይ እዩ ንኹሉ ሰብ ወኪሉ ከም ካህን نخلو تي أب دجزلو نخلو حزب إسرائيل وكيلو أب كلمة إجزابير أملاخ أتيو أب كلمة إجزابير مسوي كسوي خلو أتان كعت إنكلو إنان ري حجي أتي أتان أتي أب لبي أتوم حزبي وكان إسرائيل أويان زلو أوشت أم زلو تسألوت نعوي represent زجبر وكان نعوزو كل نجار كم زخون إنا نري إجزابير مسكن سلزي أتمسوي كل جزء أبوتو كم زلو كردانا يقبأ حدا قال إذا ما ببجيزي إذا ما اتمسوي كحدث يقبأ እግዚአብሔር ይመስገን مسوي مسرحنا أملاخ سبات أبتمسوي سقيلهم ترى يكونون ببجيزي خيدهم دللا يوم ترى يجيرهم كأيكون زملسو مس أملاخ زراخة بلو مسمر سلزخونه كل جيزي مالتيو يحدثيو مسوي يحدثيو እግዚአብሔር ይመስገን كاب حدا بوتا جعزهم ناب كله بوتا كخدو خلو بتمسحالي أجابا مس እግዚአብሔር ዝራኸብሉ መስመር ወካኒ መሰውኢ ድማ ይገብሩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ዘካርያስ እግዚአብሔር ይዝክርዩ ወካኒ ጎይታ ይዝክርዩ ዝብል ኣምር ወካኒ ሓሳብ ዝሓዘ ሽም ከም ዝኾነ ርኢና ኣለና ስለዚህ እዚ ሰብ እዚ እግዚአብሔር ክዝክሮ ዝኽኣለሉ ሓደ ዓቢ ምኽንያት ኣብ ህይወቱ እንታይ እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣምላኽ መሰውኢ ኣብ ዙርያ መሰውኢ ዝርከብ ሰብ ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን ካብ መሰውኢኻ ካብቲ እግዚአብሔር ዝሃበካ መሰውኢ ካብኡ ክትፍለ የብልካን ኣብ ህይወትና እቲ ሓደ ክንፍለዮ ዘይግባኣና ነገር እንታይ እዩ ካብ መሰውኢና ክንፍለ የብልናን ኣብቲ ምስ እግዚአብሔር ንራኸበሉ መስመር ኩሉ ግዜ ኣብ ቦትኡ ክኸውን ይግባእ እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ፍጡራቱ ኢና እሞ نتي أملاح كنا ملالسو يلو قدم زدالو وسناي قبر بكريستوس يسوس اتفترنا إنا يبل እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር አቀዲሙ ዝመደበና መስኡር ክብክን ገብር እቲ አባና ሱዝ ክገብሮ ዝደልዮ ነገር አባና መታን ክፍጽም በዚ ምክንያት እዚ እግዚአብሔር ኣብ ህይወቴን ኣብ ህይወትኩምን መሰውኢ ክንገብርን በትመሰው መሰረት ድማ ምስ እግዚአብሔር ንራኸብ ሰባት ምስ አምላኽ ኩሉ ግዜ መስመርና ክፉት ዝኾነ ሰባት ክንከውን ዝደልየና እግዚአብሔር ይመስገን ኣብዚ እነዚ ሓጽር ትምህርቲ ክንውዲና ድሕሪኡ ኣብቲ ነዊሕ ትምህርቲ ድማ ኣብ ዩቱብ ክትከታተልዎ كعدمكم فتو እግዚአብሔር ይመስገን ሓጽር ጸሎት ክንጽልይና ድሕሪኡ ድማ በበረከት ክንሓጽይና ንጸልይ ዘላለም ጻድቅን ዝኾንካ አምላኽና እግዚአብሔር ሽምካን ዘላለም ይባረኽ ስለ ህያው ዝኾነ ቃልካ ተመስገን እግዚአብሔር ነፍስ ወከፍ ኣሕዋተይ እግዚአብሔር ነዚ ትምህርቲ ስምዑ እግዚአብሔር አምላኽ ኣብ ዘለዎ ቦታን ሰዓት ባረኾም መሰዊኦም ኩሉ ግዜ ሕዱስ ክኸውን ተሓደሰ ክኸውን ምሳኻ ዝራኸበሉ መስመር ኩሉ ግዜ እግዚአብሔር አምላኽ ኣብ ቦትኡ ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ ጸልይ ኣለኹም ጎይታ زعانوا مسويتات كله كحدث እግዚአብሔር أمنجو حدار زلوا مسوي እግዚአብሔር أملاخ مساخان الراخب له مسويتات نفسه كبز الراخب له حدث كونس اللي بشيم يسوع كريستوس آمين እግዚአብሔር يبارككم من يحلكم من እግዚአብሔር قص يبرهالكم سأجوا خايهابكم እግዚአብሔር قص يملسلكم سلامو دم يهابكم بشيم يسوع كريستوس آمين